ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىلى غاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداشلار. بۈگۈن چىسلاغا 2024-يىل 11-ئاينىڭ 7-كۈنى، ھەپتىگە پەيشەنبە، ۋەتەنداش. ۋەزىيىتىمىز ئۆزىڭىز كۆرۈپ تۇرۇۋاتىسىز، ھازىرقى ھېسابتا ئەمدى. تۈنۈگۈن دېدۇقمۇ، دېمىدۇقمۇ؟ دونالد ترامپ يەنە بىر قېتىم پىرېزىدېنت بولۇپ سايلىنىش بىلەن پۈتۈن دۇنيادا پاي چەك بازىرى بىراقلا ئۆرلەپ كەتتى. قىزىقارلىق بىر تەرىپى شۇكى، پەقەت جۇڭگونىڭ پاي چەك بازىرىدىن باشقا پۈتۈن دۇنيادا پاي چەك بازىرى بىراقلا ئۆرلىدى. ئاندىن يەنە ئۇنىڭ ئۈستىگە جۇڭگودا خەلق پۇلى رېنمىنبىنىڭ كۇرسى چۈشتى. بىردە يەتتىمۇ شۇنداق شۇ دەرىجىگە چۈشۈپ قالدى. مۇشۇ ئۆزگىرىش، تۈنۈگۈنلەردىن دۇنيانىڭ ئۆزگىرىشى. ئاندىن بۈگۈن سىلەرگە يەتكۈزىدىغان خەۋەرلىرىمىز مۇشۇ مۇناسىۋەت بىلەن، مەسىلەن، دونالد ترامپنىڭ ئامېرىكىدا پىرېزىدېنت بولۇپ سايلىنىشىغا مۇناسىۋەتلىك دۇنيادىكى سۆز ھەرىكەتلەر ۋە ماۋزۇلاردىكى ئۆزگىرىشلەر ۋە دۇنيا ۋەزىيىتىدىكى ئۆزگىرىشلەرگە ئائىت لېكسىيەلەرنى سىلەرگە سۆزلەيمىز. ئاۋۋال بىرىنچى لېكسىيىمىز مۇنداق بولىدۇ، ۋەتەنداش. دونالد ترامپ ئاقسارايغا ئىككىنچى قېتىم كىرىدۇ. ئاسىيا تىترەشكە باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 6-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. مەسىلەن، دونالد ترامپ پىرېزىدېنت بولۇپ سايلاندى، ئاقسارايغا كىرىدۇ، ئاسىيا تىترەشكە باشلىدى دېگەندە بىرىنچى جۈملە بۇنىڭدا ئىشلىتىلگىنى، مەسىلەن، جۇڭگودىن ئىمپورت قىلىنغان ياكى جۇڭگو ئامېرىكىغا ئېكسپورت قىلغان تاۋار ماللاردىن 60 پىرسەنتكىچە باج ئېلىش. بۇنىڭدا ئەلۋەتتە خۇددى كىشىلەر ئېيتىۋاتقاندەك، جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا يەنە بىر قېتىم قايتا سودا ئۇرۇشى باشلىنامدۇ، باشلىنىدۇ دېگەندەك بىر ئىش. 60 پىرسەنتتىن باج قويغاندا شۇنداق بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاسىيادىكى ئومۇمىي ئەنسىرەش ياكى ھودۇقۇش. بۇنىڭدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كورېيەگە بەرگەن ۋەدىسى، مەسىلەن، مۇداپىئە ۋە ياكى بىخەتەرلىك بويىچە، ياپونىيەگە بەرگەن ۋەدىسى، مەسىلەن، دۆلەت مۇداپىئەسى ۋە بىخەتەرلىك جەھەتتە، ياپونىيە بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدا شۇنداق شەرتنامە بارغۇ. ئەمدى ھازىر بۇلار بۇ مەسىلىلەردە نېمىشقا ئەنسىرەشكە باشلىدى؟ بۇ خەۋەردە ياكى بۇ ماقالىدە كونكرېت بىر گەپ يوق. مەسىلەن، كورېيە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداش دۆلىتى، ياپونىيەمۇ ئامېرىكىنىڭ ئىتتىپاقداش دۆلىتى. بۇ دۆلەتلەرنى قاتمۇقات ئەنسىرەتتى دەيدۇ، مەسىلەن، دونالد ترامپنىڭ پىرېزىدېنت بولۇپ سايلىنىشى. دونالد ترامپ جۇڭگونىڭ بارلىق ئېكسپورت تاۋارلىرىغا يۇقىرىدا دېدۇق، 60 پىرسەنتتىن باج قويىمەن دېدى. ھەمدە ئەڭ مۇھىمى، مەيلى سايلام دەۋرى بولسۇن، رىقابەت دەۋرى بولسۇن، سايلامغا چۈشكەن دەۋرلەردە ئەڭ مۇھىمى، پىرېزىدېنت ترامپنىڭ بىر سۆزى، جۇڭگوغا ئامېرىكا دۆلەت مەجلىسى تەقدىم قىلغان سودىدا ئېتىبار بېرىش سىياسىتىنى ئەمەلدىن قالدۇرىمەن ياكى ئەمەلدىن قالدۇرۇش كېرەك دېدى. ئەمدى بۇ ھەقىقەتەن قورقۇنچلۇق بولدى بۇ. ئاسىيا ئۈچۈنلا ئەمەس، جۇڭگو، ئاۋۋال جۇڭگوغا كېلىدۇ كەلگۈلۈك، جۇڭگوغا كەلسە بۇنىڭدا جۇڭگونىڭ ئەتراپىدىكى دۆلەتلەر بىلەن بولغان سودىسىغىمۇ، شەرقىي جەنۇبىي ئاسىيا، ۋيېتناممۇ بۇ دېگەندەك، ئۇنىڭغىمۇ تەسىر كۆرسىتىدۇ، ۋەتەنداش. شۇڭا بۇ يەردە ئاسىيانىڭ تىترىشى دېگەن گەپ ئەڭ ئاساسلىقى باج قويۇشلا مەسىلىسى ئەمەس. ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا تەقدىم قىلغان سودىدا ئېتىبار بېرىش سىياسىتى ئەمەلدىن قالدۇرۇلدى. ئىككىنچى بىر ماۋزۇ، ۋەتەنداش، مەسىلەن، دونالد ترامپ ئاقسارايغا قايتا قايتىپ كېلىدۇ. تەھلىل. ھىندى تىنچ ئوكياندىكى ئىتتىپاقداشلار ۋە جۇڭگو ئومۇمىي يۈزلۈك گېئوپولىتىكىلىق سىياسەتتە كەسكىن ئۆزگىرىش دەۋرىگە كىرىپ كېلىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 7-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. تەيبېي، ئامېرىكا قوشما شتاتلىرى 2024-يىللىق پىرېزىدېنت سايلىمى 6-كۈنى ئاياغلاشتى. جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى پىرېزىدېنت نامزاتى دونالد ترامپ بۇ قېتىم سايلامدا غەلىبىگە ئىگە بولدى، غەلىبىگە ئېرىشتى. ئاقسارايغا ئىگە بولۇپلا قالماستىن، دېيىلدى بۇ خەۋەردە، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى ۋە ئاۋام پالاتاسىدىكى جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئورنىدا ئۆزگىرىش بولىدۇ، دېدى. دەسلەپ قەدەمدە ھازىر سىياسىي نېمە، كېڭەش پالاتاسىدا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ ئورنىدا ئۆزگىرىش بولدى ياكى كۆپ سانلىقنى ئىگىلىدى دېگەن خەۋەر ئىكەن، ۋەتەنداش، بۇ. تەھلىلچىلەر مۇنداق ھېسابلىدى. پىرېزىدېنت ياكى بولۇپ سايلانغان دونالد ترامپ بۇ قېتىم ۋەزىپە ئۆتىگەندە جۇڭگونى قورشاۋغا ئېلىش سىياسىتىنى يەنە يۈرگۈزگەن، بۇرۇن يۈرگۈزگەن ئىدى دەسلەپكى ۋاقىتتا. ئەمدى ئۇنىڭ ئۈستىگە سايلام مەزگىلىدە، مۇشۇ قېتىملىق سايلام مەزگىلىدە جۇڭگو توغرىسىدا يەنە كەسكىن سۆزلەرنى قىلدى. قارىغاندا، ئەمدى تىنچ ئوكيان رايونىدا گېئوپولىتىكا، يەنى جۇغراپىيىۋى سىياسەت ئىشلىرىغا مۇناسىۋەتلىك ئىنتايىن زور ئۆزگىرىش دەۋرى يېتىپ كېلىدۇ. ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى ۋە ئامېرىكىنىڭ رىقابەتچىلىرى، مەسىلەن، جۇڭگو كەلگۈسىدىكى مۇقىمسىز ۋەزىيەتكە تەييارلىق قىلىپ قويۇش كېرەك. مەسىلەن، جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ نۆۋەتتە، مۇشۇ سايلامدىن كېيىن ئاسىيادا، ھەم بولۇپمۇ جۇڭگو ئۆزىنىڭ كەلگۈسىدە يۈز بېرىدىغان مۇقىمسىز ۋەزىيىتىگە تەييارلىق قىلىپ قويۇشى لازىم. دونالد ترامپ مانا مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا خەلقى بىزگە مىسلى كۆرۈلمىگەن قۇدرەتلىك ھوقۇق بەردى. يەنى بۇ ھوقۇقنى بىز بۇ قېتىم ئىشلىتىمىز دېگەن گەپلەر، شۇنداقمۇ، ۋەتەنداش؟ ھوقۇق بەردى. يەنە بىر خەۋەردە ئەمدى رېيتېرس ئاگېنتلىقى يېقىندا بەرگەن خەۋىرىدە، ئۇلار ئاڭلاتقان خەۋەرلىرىنىڭ قاتارىدا، ئۇلار نەقىل ئېلىپ ئىشلەتكەن خەۋەرلىرىدە ھازىر دونالد ترامپنىڭ ھۆكۈمەت كابىنېتى، ئىچكى كابىنېتى تەشكىللەندى دەيدۇ. بۇنىڭ ئىچىدە، مەسىلەن، روبېرت ئوبرايېن. بۇ ئەينى چاغدا پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتى دەۋرىدە ئاقسارايدا مەسلىھەتچى بولغان كىشى. ئۇنىڭدىن كېيىن ئىككىنچىسى ماركو روبىيو. بۇ سىزگە، بىزگە، بولۇپمۇ ئۇيغۇرلارغا بەك تونۇشلۇق ئادەم، سېناتور، كېڭەش پالاتاسىنىڭ ئەزاسى بىل خاگرىتى. بىل خاگرىتى، بىل خاگرىتى بۇ كىشى ياپونىيەدە باش ئەلچى بولۇپ تۇرغان كىشى. ئاندىن روبېرت ئەكەتتى، ياپونىيەدە باش ئەلچى بولۇپ تۇرغان كىشى قاتارلىق كىشىلەر، ئاندىن دېدى، قاتارلىق كىشىلەر، ئاندىن رىچارد جېنىل. بۇ كىشى ئەينى چاغدا گېرمانىيەدە باش ئەلچى بولۇپ تۇرغان كىشىلەر. مۇشۇ كىشىلەر دونالد ترامپنىڭ ئەڭ يېقىن ئادەملىرى ھەم ئەڭ يېقىن خىزمەت ئىشداشلىرى ئىكەن. ئەنە مۇشۇ كىشىلەر بۇ قېتىم كابىنېتقا ئەزا بولۇپ كىرىدىغان كىشىلەر. ئاندىن بۇنىڭ ئىچىدە ئەڭ مۇھىمى سىز بىزگە تونۇش ياكى شۇ ۋاقىتتىكى پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ قەھرىمانى دېسە بولىدۇ، مايك پومپېئو. بۇ كىشى يەنە ھازىر ھۆكۈمەت تەركىبى كابىنېتقا كىرىپ كېلىدىكەن. ھازىر پەرەزدە بۇ رېيتېرس ۋە يەنە باشقا قاناللارنىڭ پەرىزىدە مايك پومپېئونى بۇ قېتىم دۆلەت مۇداپىئە مىنىستىرى بولۇشى مۇمكىنمۇ دېيىلدى. لېكىن تۆۋەندە يېتىپ كەلگەن يەنە بىر خەۋەردە ئۇ باشقىچە. ھازىر ئاڭلايسىلەر، ۋەتەنداشلىرىم. تۆۋەندىكىلەر قىسقا خەۋەرلەر شەكلىدە سىلەرگە يەتكۈزىدىغان خەۋەرلەر بۇ. ھازىر جىددىي خەۋەر دەيدۇ. جۇڭگودا بىر قانچە ئۆلكە ھازىر مۇستەقىللىق جاكارلاشنىڭ بىخ ئالامەتلىرى كۆرۈلۈشكە باشلىدى ياكى تەييارلىق قىلىشقا باشلىدى. بىز ئارىلىقتا گۇاڭدۇڭ ئۆلكىسى، جېجياڭ ئۆلكىسى دېگەن ئىدۇق. بۈگۈن ئەمدى جۇڭگودا بىر قانچە ئۆلكە مۇستەقىللىق جاكارلاشنىڭ بىخ ھالىتىدە تۇرۇۋاتىدۇ، يا تەييارلىق باسقۇچىدا تۇرۇۋاتىدۇ. جۇڭگو كومپارتىيەسىنىڭ گۇمران بولۇشى توغرىسىدىكى ھۆكۈمالىق ئىشقا ئاشامدۇ؟ ئۈمىد ساداسى، 11-ئاينىڭ 7-كۈنى. ئومۇميۈزلۈك گۇمران بولۇش باشلاندى. دۈشمەن ئالدىدا بېيجىڭ نىقابىنى يىرتىپ ئەتسە بولمايدۇ. ئالدىن كۆرەرلىك، سەزگۈرلۈك تازا ياخشى بولمىدىغۇ؟ ئاپوللو ئاخبارات تورى. ھازىر جۇڭگو ئومۇميۈزلۈك گۈمۈرۈلۈش دەۋرىگە كىردى ياكى باشلاندى دېدى. يەنە بىر خەۋەر. پولشا ئۇكرائىن پولكى، يەنى پولشادا شۇنداق پولك قۇرۇلغان ئوخشايدۇ، ئارمىيە پولك قۇرۇلغان ئوخشايدۇ، ئۇرۇشقا قاتناشتى. مەسىلەن، ھازىر ئۇكرائىنا مەيدانىدا تۇرۇپ، پولشادىكى ئۇكرائىن پولكى چېگرادىن كىردىمۇ قانداق، ئۇرۇشقا قاتناشتى، يەنى ئۇكرائىنا تەرىپىدە رۇسىيەگە قارشى ئۇرۇشقا قاتناشتى، دېدى. بۇنى خەۋەر قىلغان تور بېتى ئوت كۈچى، بۇ ھەقىقەتتۇر تور بېتى. 11-ئاينىڭ 7-كۈنى يۇتۇب. يەنە بىر خەۋەر. زور ئۆزگىرىش باشلاندى. شى جىنپىڭ ئومۇميۈزلۈك ئۇرۇشقا دۇچ كەلدى. دونالد ترامپ بەلكى قاتتىق قوللۇق گېنېرال ئەۋەتىپ، بېيجىڭغا تاقابىل تۇرۇشى مۇمكىن. خەتەرلىك. شى جىنپىڭنىڭ ئىچكى ھەرىكىتىگە سەل قارالدى. تەيۋەن جىددىي ئاگاھلاندۇرۇش بەردى. بۇمۇ ئۈمىد ساداسى 24 مىنۇت ئىلگىرى، 11-ئاينىڭ 7-كۈنى يۇتۇب ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. پۈتۈن دۇنيادا بىرىنچى بولۇپ جۇڭگوغا قارشى تۇرۇۋچى مايك پومپېئو، يەنى سابىق دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو، ئەينى چاغدىكى پىرېزىدېنت دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ھازىر بۇ يەردە دېيىلىدۇ. پۈتۈن دۇنيادا بىرىنچى بولۇپ جۇڭگوغا قارشى تۇرغۇچى، ھۆكۈمەت تەركىبىدە بىر ئەمەلدار بولۇپ تۇرۇپ، جۇڭگوغا قارشى تۇرغۇچى، پۈتۈن دۇنيادا بىرىنچى بولۇپ مايك پومپېئو زور ئىش قىلىدۇ. دونالد ترامپ ئۇنىڭغا ئېغىر ۋەزىپە تاپشۇردى. يەر شارى دۆلەتلەر بىرلىشىپ، جۇڭگونى تۆلەم تۆلىتىشكە مەسئۇل بولىدىغان بىر ئىشنى تاپشۇردى. سۇ شاخې، 11-ئاينىڭ 7-كۈنى. تۆۋەندە يەنە بىر ئابزاس مۇشۇنداق بىر گەپ بار. بۇ يەردە دۇنيادىكى دۆلەتلەر دېگىنىڭىزدە، ۋەتەنداش، مەسىلەن، 2020-يىلى 3-ئايدىكى ۋىرۇس دەۋرىدىن باشلانغان ۋاقىتتا پۈتۈن دۇنياغا يۇقۇملىنىش، ماددىي جەھەتتىن ياكى ھاياتىي مەۋجۇتلۇق جەھەتتىن پۈتۈن دۇنيا خەلقىگە ئېلىپ كەلگەن ئاپەت چىقىپ، ھازىر قارىغاندا مۇشۇ نۇقتىدا پىكىر قىلىپ، ھەتتا بۇنىڭغا دۇنيا سەھىيە تەشكىلاتى ئارىلىشىپ، ۋىرۇسنىڭ مەنبىيىنى قايتا تەكشۈرۈش ياكى دۇنياغا ئېلىپ كەلگەن زىيىنىنى قايتا تەكشۈرۈش ھەرىكىتى بولىدىغان ئوخشايدۇ، ۋەتەنداش. ھازىر بۇ يەردە بېشارەت بەرگەن ئىش، بۇ قېتىم ھۆكۈمەت كابىنېتى تەشكىللىگەندە دونالد ترامپ مايك پومپېئونى مۇشۇ ئىشقا مەسئۇل قىلىدۇ دەيدۇ، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. بېيجىڭ يۇقىرى قاتلىمىدا ئامېرىكىدا سىياسەت ساھەسىدىكى ئۆزگىرىشتىن پايدىلىنىپ، ئامېرىكا سايلام بولدى. سايلامدا يېڭى پىرېزىدېنت دونالد ترامپ سايلاندى. مۇشۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، ھازىر جۇڭگو كومپارتىيەسى شى جىنپىڭنى تەختتىن چۈشۈرۈشنىڭ تۆت خىل شەكلى ئۈستىدە مۇھاكىمە باشلىدى دەيدۇ. دالا شەھىرىڭ دەيمىز دە، ۋەتەنداش. پىرېزىدېنت بولۇپ سايلانغان دونالد ترامپ يەنە بىر قېتىم ئامېرىكىدا سىياسەت، سىياسىي دىنامىكىسىدا ئۆزگىرىش بولىدۇ دەپ پۈتۈن دۇنيا تەقەززالىق بىلەن كۈتۈۋاتىدۇ. مۇشۇنداق ئەھۋالدا ھازىر بىرىنچى بولۇپ مۇشۇ خەۋەر مۇشۇنداق يېتىپ كەلدى. جۇڭگو كومپارتىيەسى شى جىنپىڭنى تەختتىن چۈشۈرۈشنىڭ تۆت خىل شەكلى ئىچىدە مۇھاكىمە قىلىشقا باشلىدى. سۇ شاۋخۇا، 11-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇب، ۋەتەنداش. يەنە بىر خەۋەر. دونالد ترامپنىڭ ۋەزىپىگە ئولتۇرۇشى پەقەت جۇڭگونى بىر تەرەپ قىلىۋېتىش ئۈچۈندۇر. يەنە بىر ئوقۇۋېتەيمۇ، ۋەتەنداش. دونالد ترامپنىڭ ئەمدى بۇ قېتىم يەنە پىرېزىدېنت بولۇپ ۋەزىپىگە ئولتۇرۇشى پەقەت جۇڭگونى بىر تەرەپ قىلىۋېتىش ئۈچۈندۇر. ھالقىلىق پەيتلەر. ئەمدى بۇ خەۋەرگە جىددىي قارايمىز-دە، ۋەتەنداش، ھالقىلىق پەيتلەر تەيۋەننىڭ نوپۇزلۇق تور بەتلىرى. سىلەر بىزگە تونۇشتۇق. قاچان؟ 11-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇب. يەنە بىر خەۋەر. دونالد ترامپنىڭ سايلامدا غەلىبە قىلىشى بىلەنلا ھەرىكەت باشلاندى. سايلام كۈنى جاكارلىدى. دونالد ترامپ ئۆزىنىڭ غەلىبە قىلغانلىقىنى شۇ ۋاقىتتىن باشلاپلا پۈتۈن دۇنيادا دۇنياۋى ھەرىكەت باشلاندى دەيدۇ. تۆت چوڭ ئۆزگىرىش باشلاندى دەيدۇ. بۇنىڭدا بىرىنچى بولۇپ پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇرۇش توختىتىشقا تەييارلىق قىلىشقا باشلىدى. بۇ كاتتا گەپ ئىكەنغۇ، ۋەتەنداش. بۇ قالتىس گەپ. پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئۇرۇش توختىتىش، يەنى ئۇكرائىنا بىلەن بولغان ئۇرۇشنى توختىتىشقا تەييارلاندى دەيدۇ. دۇنيا سەھىيە تەشكىلاتى سۆز قويۇپ بەردى، ۋۇخەن يۇقۇملۇق ۋىرۇس مەنبىيىنى تەكشۈرۈشكە، تەكشۈرىدىغان بولدى. پۈتۈن دۇنيا خەلقى بىر كېچىدە ئويغاندى. 11-ئاينىڭ 7-كۈنى يۇتۇب سۇشاۋخۇن. بۇ كاتتا خەۋەر بولدىغۇ. دۇنيا سەھىيە تەشكىلاتى ۋۇخەن ۋىرۇس مەنبىيىنى قايتا تەكشۈردى. مانا شەرىن. مەسىلەن، پىرېزىدېنت ترامپ، سابىق پىرېزىدېنت ترامپ ئەينى چاغدا تەكشۈرۈش باشلاپ، تەكشۈرۈپ بىر يەرگە ئېلىپ كەلگەندە توختاپ قالغان ئىدى، ۋەتەنداش. ئاندىن بۇ قېتىم پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتى ئاقسارايغا كىرىپ، 2021-يىلى ۋىرۇسنىڭ كېلىش مەنبىيىنى تەكشۈرۈپ، تەكشۈرۈپ، ئاخىرى خۇلاسە چىقىرىدىغاندا يەنە توختاپ قالغان ئىدى، ۋەتەنداش. ئەمدى بۇ قېتىم پىرېزىدېنت ترامپ پىرېزىدېنت بولۇپ سايلاندى، ئاقسارايغا كىرىدۇ. بۇ ئىش باشلىنىدۇ. دۇنيا سەھىيە تەشكىلاتى ياردەملىشىدۇ، يەنە تەكشۈرۈشكە. شۇ ئارىلىقتا بۇنىڭغا مايك پومپېئو مەسئۇل بولىدۇ دەپ باشتا ئېيتتۇققۇ. ئەمدى ھازىرقى پەرەز قىياس جۇمۇ، مەسئۇل بولىدۇ دېدۇق. ئەگەر ۋىرۇس تەكشۈرۈلىدىغان بولسا، ئۇنىڭ مەنبىيى ئايدىڭلىشىدىغان بولسا، ئەمدى جۇڭگو بۇنىڭ ئۈچۈن تۆلەم تۆلەش كېرەك، ۋەتەنداش. شۇڭا بۇ يەر سۇشاۋخۇ ئاخىرىدا نېمە دەپتۇ؟ دۇنيا بىر كېچىدە ئويغاندى. 11-ئاينىڭ 7-كۈنى يەنە بىر خىتاب. بۇ ھېسابنى بېيجىڭ قايتۇرالمايدۇ. دونالد ترامپ ئاقسارايغا كىرىدۇ. بېيجىڭ جاۋابكار بولغان يېڭى ھېساب ۋە كونا ھېساب بىراقلا ئېلىنىدۇ. ئەمدى بۇ كىم؟ 11-ئاينىڭ 7-كۈنى يۇتۇپ جاڭ سۈنجې. بۇمۇ سىزگە، بىزگە تونۇشلۇق ئادەم، كۈندە پاراڭ قىلىدىغان ئادەم. بۇ يەردە ھازىر بۇ تىلغا ئېلىۋاتقان بۇ ھېسابنى تۈگىتەلمەيدۇ، بۇ ھېسابنى بەدەلنى بېرەلمەيدۇ ياكى بۇ قەرزنى بېرەلمەيدۇ. ئېھتىمال يەنە ئاشۇ باشتىكى، ئاڭلىيالمىدىم، ھازىر كەلدى بۇ خەۋەر. ئاشۇ باشتىكى ھېلىقى دۇنيا سەھىيە تەشكىلاتى ۋىرۇسنى تەكشۈرىدۇ دېگەنگە مۇناسىۋەتلىك خەۋەر. يۇتۇبتا بېرىلگەن جاڭ سۈنجېنىڭ پىكرى بۈگۈنكى ۋەتەنداش. ئاندىن يەنە بىر خەۋەر. دونالد ترامپ پىرېزىدېنت بولۇپ سايلاندى. ھېلىلا سايلاندى. يەنى 5-كۈنى سايلاندى. بۈگۈن 7، ھېلىلا سايلاندى. خەلقئارا ۋەزىيەت جىددىي ئۆزگىرىشكە باشلىدى. رۇسىيە، خاماس، ھۈسەيىن قوراللىقلىرى سەپراس تۇردى. يەنى دىققەتتە تۇردى. ئەڭ مۇھىمى، كومپارتىيەگە قارشى تۇرۇشنىڭ يېڭى دۇنياۋى دەۋرى يېتىپ كەلدى. بۇ يەردە كومپارتىيە، جۇڭگو كومپارتىيەسىگە قارشى تۇرۇشنىڭ يېڭى دۇنياۋى تەرتىپى يېتىپ كەلدى. تۇڭۋېن تور بېتى، 11-ئاينىڭ 7-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر. ئوق مەركىزى دۆلەتلەر پارچىلىنىشقا باشلىدى. بىز ئوق مەركىزى دەپ قايسىنى سانىغان ئىدۇق دەسلەپتە؟ ئۈچ. يەنى رۇسىيە، ئىران، جۇڭگو. كېيىن ئۇنىڭغا چاۋشيەن قوشۇلغان ئىدى، شۇنداقمۇ؟ ئەمدى بۇ ئوق مەركىزى دۆلەتلەر ئارا مۇناسىۋەت ھازىر بۈگۈندىن باشلاپلا پارچىلىنىشقا باشلىدى. يەنى دونالد ترامپ يەنە بىر پىرېزىدېنت بولۇپ سايلىنىش بىلەنلا ئوق مەركىزى دۆلەتلەرنىڭ مۇناسىۋىتى پارچىلىنىشقا باشلىدى. 57 دوڭسىڭ خەۋەرلىرى، 11-ئاينىڭ 7-كۈنى يۇتۇپ. مەيەدە ئاۋۇ دونالد ترامپ پىرېزىدېنت بولۇپ سايلاندى، خەلقئارا ۋەزىيەت جىددىي ئۆزگىرىش باشلاندى. رۇسىيە، خاماس، ھۈسەيىن سەپراس تۇردى دېگەندە، يەنە بىر تور بېتى يېتىپ كەلگەن خەۋەردە، يەمەندىكى ھۈسەيىن قوراللىقلىرى تەسلىم بولدى دېگەن خەۋەر يېتىپ كەلدى. پىرېزىدېنت بولۇپ سايلاندى دونالد ترامپ. ئىككىنچى قېتىم ئاقسارايغا كىرىدۇ. بۈگۈن ئىككى كۈن بولدى. مۇشۇ ئىككى كۈن ئىچىدە دۇنياۋى ۋەزىيەتتىكى ئۆزگىرىشنى سىلەرگە تاپشۇرغان مۇشۇ ماۋزۇلار ئاستىدا تەھلىل قىلىپ ئالالايسىلەر، ۋەتەنداشلار. بۈگۈنكى لېكسىيەنىڭ ماۋزۇلىرى قالتىس بولۇپ، بۇنىڭ ئىچىدە ۋىرۇس مەسىلىسى، پۈتۈن دۇنيانىڭ ھەرىكەتكە كېلىش مەسىلىسى، بۇنىڭ ئىچىدە ئەمدى ئىككىنچى مەسىلە دېسەكمۇ، رۇسىيەنىڭ ئۇرۇش توختىتىشقا تەييارلىق قىلىشى، ئۇكرائىنا ئۇرۇشىنى توختىتىشقا تەييارلىق قىلىشى، ئاندىن خاماسقا مۇناسىۋەتلىك ياكى ئىرانغا مۇناسىۋەتلىك يەمەندىكى ھۈسەيىن قوراللىقلىرىنىڭ تەسلىم بولۇشى، بۇ باشقا بىر تور بېتى. مۇشۇ ۋەزىيەت، ھازىر دۇنياۋى ۋەزىيەت، ئەمەلىيەتتە يېڭىدىن پىرېزىدېنت بولۇپ سايلانغان دونالد ترامپنىڭ يېڭى سايلىنىشى ۋە ئاقسارايغا كىرىشىدىن ئىبارەت مۇشۇنداق مۇناسىۋەتلىك ۋەزىيەتتە ئىككى كۈن ئىچىدە دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا يۈز بەرگەن ياكى ئۆزگىرىپ كېلىۋاتقان ۋەزىيەتتۇر.